شمو خوش باشین، جور باشین، سلامت باشین تمام شمو. امروز نه ویڈیو از مو که استه درباره فوتوز استه. یادگاریا. یادگاری فوتوز استه. و ما که استه ای پروجیکت که استه مبشر تانای خو تقریبا تمام پریپریشن ازی ره کده. ای که استه بسیار کونه کونه فوتوها ره پیدا کده بخش از مو. مو تا بالی اوش نکده، مو ره نشان نداده و مو ره نشان نداده. دیگه فول کونه کونه موگه ویڈیو، فوتوهای شما استه. دیگه امو ره می‌خوای قد از مو شیر کنه و مو می‌خوای قد از شما شیر کنی. سیل کن چی رقم مو بوده. بس دیگه ما می‌خوایم ریاکشن از شما تو کنیم، اکسپریشن شما تو کنیم که اینا چطور اکسپریشن میده وقتی که یعنی یادگاری خو تو کنن، چطور اکسپریشن میده. بری بری فوتو. یک، دو، سه. فوتو نمبر 1 از مو دویا. واو، دایی. ما ای فوتو ده یاد مه، ایر که استه مو ده ڈیم فوتو گرفته بودی. این تمام کزنا را دادی نه؟ تمام ازینا را ما چکر برده ده اینجی. فوتو نمبر 2. خو، کی ده یاد چیه ای فوتو؟ ما یاد مه. کجا بود؟ ای ده شادیان، بروری. بروری. ما نفهمی شادیان ده کجا است. اگر دوستا خودتون خبر مینه کامنت بگیری کدام شادیان است. کالای گرین جا پوشیده، تو که سر شی گرین جا. این مرد بچه آمد مسخره می‌کنه، تو این چرکی سر شی بله بابا دیگه. اوپر بزن چی کٹا یا اوپر. خو امو در خدا شما شدی دوینا فوتو نه؟ بری بری. سیمینا فوتو. ریل منگولیا. ای فوتو از او فوتوی دیگه تقریبا یک چیز، یک تا بوده. بری طرف فوتو نمبر 4. واه، جوانی. هیرو، هیرو. چه بخیر دیگه، ده ڈیم فوتو گرفته. جرسی ده کجا اشته؟ جرسی یاد نمه. تر یخ بود امو روز، تر یخ بود. بری فوتو نمبر 5. 5. تا خدا شموش منی، تا خدا دنار، تا تمام شموش خدا. برو بری دیگه. برو بل دیگه فوتو. بودو، بودو. ریاکشن این زوالا دیگه. دند بنده. فوتو نمبر 7. 7، 7، 7. مبشر ای فوتو را خبری کی گرفته؟ چینچین. یک دانه دوست ما بوده، گلیوالای ما ایر که استه، مبشر که استه چینچین موگفته، گوزی اون فوتو دمنه امید لایبریری گرفته. Happy birthday to you. چی استایلیش داره. استایل خرو والا. نه، او زمان خیالم فیلم امیر خان هم داد. نه، نه، خرو والا چیزا بود. پیش فوتو نمبر 9. چی فوتوشاپ کده سر؟ نه، فوتوشاپ. نه، فوتوشاپ. چطوری شد؟ خالی رنگ منگ شای چیز. او فوتوشاپ حساب شد دیگه. ای بله یک دانه باما. چی هم صبر کوی، کدام والا کونه کونه بلک اند وایت نیه؟ کونه زمانه والا هیرو. فول هم بلک اند وایت والا نیه؟ یاد نمونده. یاد نمونده؟ نه. ولی بله. بسیار کونه فوتوی مه. فول بلک اند وایت والا فوتو آیا. برین برین نکست فیلم. ده اینجی که استه مو وینر شده بودی. ما مدثر فرست پرایز گرفت، مر که استه بیسٹ سکیل پرایز. مدو فرست گرفت؟ ما فرست گرفت. واه، چی بروتا، چی بروتا. این مایه یا؟ نه. امیر مایه موگه. امی، ای، چی کونه کامپیوتر. امی فوتو کامپیوتر دا چی کونه زمان والا کامپیوتر. مایه چی کونه والا. بری پیش طرف فوتو نمبر 12. پیش خانه. چی تاو کدی، چی بالو کد خرو والا. او غیتا این تر استایل بود دیگه. اوی، پیش خانه ما سفر نه. پیش تو کوکا. بله، طرف فوتو. دوستا، هر رقم فوتو اگر یاد شمو استه یا امو جای را خبر دارین درباره ازو، یعنی یگو میموری شمو د او جای باشه، حتما د تا ضرور کامنت بدین درباره ازو جای. خب، بری طرف فوتو نمبر 13. یا امو جای پیش روی خانه است. خب، بری یعنی بله دیگه فوتو. ای فوتو تک جای خبری؟ ملایشیا. موتر تو میچینگ. از ما امی موتر گم شد. ما هم داشتم. آره، امزی خود از ما وقت دزدی کرده از پیش خانه. خب، بریم بله دیگه فوتو. اینا تیبلو بوده. تیبلو بوده. چی آقا؟ برای چی خو معلوم میشه؟ دوستا، چطور خو معلوم میشه؟ ضرور بگین د تا د کامنت. صبر، صبر. بودا پیدا کنم، پیدا می‌کنم. نه، چشمیش. چشمیش. دیگه دوستا، ایشی هم که استه ده اینجا. خب، بری. بری دیگه. دوستا، ایشی هم که استه د تا ضرور کامنت بدین. بری پیش دیگه فوتو. بادی بیلدر. یعنی پینت ریزه شد ده جای. خوش داشتم این پینت خو. کمپینگ والا. کمپینگ، کمپینگ. تیرا نام والا استایل ده. چی بخیر. کوتل ای، کوتل. کوتل. ما جای نرفتم. بله، پیش اینا کوتل موتل نشد نکده. دوستا، اینا که ما چکر ببرین ده کوتل. واه، چی بود؟ روی از ما، اون زمان روی از ما استوری دانه میشه. توخ، توخ، چی تیرا نام والا استایل دیده ده، او تیرا. زمان تیرا نام بود دیگه. بره بله دیگه فوتو. ریال مادرید والا، ریال مادرید. خب، بره بله دیگه شی. چی لاغر دم. ای خود خو سیلفی نگرفته، دختر. چند فوتوش نیه تو. آها. خود تو بوگد. با خدا ما نکدم دوستا. خب، بره پیش دیگه فوتو. صبر، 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 صبر. پیدا که مرد کجا؟ ما پیدا کردم. ما پیدا کردم. نه. او دیوداس. های ربا. های روزا زیاد دم نموره. دیگه‌ش، دیگه‌ش، دیگه‌ش. چی لاغری ده؟ کومای بودی. خب دوستا، شما درباره ازی فوتوها چی نظریه دارین، چی کامنت دارین، د تا ضرور قد ازمو کامنت خوب خوب، خوشنمای خوشنمای کامنت د تا بدین منی تا ازی ویدیو دیگه. ای که استه یک ریزه یادای از مور تازه کرد. مبشر که استه بسیار محنت کرد، بلده ازی فوتوها خدا از کجا کجا جمع کرده. از کجا کجا جمع. لیکن ما هم کم فوتوز درم، اگر ان کیس باز ویدیو خوش آمد، ویدیو خوش آمد، باز انشاءالله مو کدام وقت. منی برای 1500 لایک لازمی، اگر کدین مو نکست پارت شی ضرور جور مونی. انشاءالله، انشاءالله. خب دیگه دوستا، همینجا ویدیو از ما اختتام موشه، ختم موشه. امید مونم ویدیو خوش آمده باشه. اگر خوش آمده لایک ضرور کنین، کامنت هم ضرور کنین، شیر لازمی کنین دیگه، شیر کنین تاکه مو دیگه نفرام مور سیل کده، مو مزید پیش بریم. بای بای. بای بای.